ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم. مەن گۈلشەن ئابدۇقادىر، كانادانىڭكى تورونتو شەھىرىدە ياشايمەن. مەن بۈگۈن خىتاي غۇلايدىغانغا ئاز قالدى ناملىق پروگراممامنىڭ يەتتىنچى قىسمى. نېمە ئۈچۈن ترامپ زېلېنسكىينى شۇنچىلىك ئەيىبلەيدۇ، شۇنچىلىك قاتتىق گەپلەرنى قىلىدۇ؟ بۇنىڭ پەردە ئارقىسىدا نېمىلەر بار، قانداق سىرلار بار؟ مۇشۇ ھەقتە يەتتىنچى قىسىم پروگراممامنى سىلەرگە سۇنۇش ئۈچۈن سىلەر بىلەن يۈز كۆرۈشۈپ ئولتۇرۇپتىمەن. ئالدى بىلەن ھەممىڭلارنىڭكى مۇشۇ يېتىپ كېلىش ئالدىدا تۇرغان روزا رامىزانلىرىنى قىزغىن تەبرىكلەيمەن. روزا رامىزانلىرىڭلارغا مۇبارەك بولسۇن. يەنە بىرسى، بۈگۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىمىزنىڭكى شۇنچىلىك كۆڭلىمىز يېرىم. بۈگۈن تايلاند تۈرمىسىدە يېتىۋاتقان 48 نەپەر ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭ ئۈستىدىن ئېلىپ بارغان شۇنچىلىك نۇرغۇن كۈرەشلىرىمىز، شۇنچىلىك نۇرغۇن دۇنياغا يالۋۇرۇشلىرىمىزغا قارىماي، جاللات شى جىنپىڭ، جاللات كوممۇنىست پارتىيىسى مۇشۇ 48 قېرىندىشىمىزنى بۈگۈن ئەكىرىپ كەتتى ۋەتەنگە. ئىنتايىن ھەممىمىزنىڭ ئىچىمىزدىن قان يىغلىدۇق. قولىمىزدىن ھېچنېمە كەلمىدى. چارىسىزلىك ئىچىدە تىپىرلىدۇق. دۇنيا ئادالىتىنىڭ شۇنچىلىك ئادالەتسىزلىكىنى، ئادالەت دېگەن بىر نەرسىنىڭ يوقلۇقىنى ھېس قىلدۇق. دېمەك، مەنپەئەتلەر ئالدىدا ھەممە دۇنيادىكى ھەممە دۆلەتلەر شۇ مەنپەئەتلەر ئالدىدا ئادالەتنى بىر ياققا قايرىپ قويغۇلۇقكەن. بۇ بىزگە بىر دەرس بولىدۇ دەپ ئويلايمەن، ئىنشاللا. مۇشۇ ئۇيغۇرلارنى ئۆزئارا بىرلەشتۈرۈشتە، ئىتتىپاقلاشتۇرۇشتا بىر دەرس بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. لېكىن قايغۇنى كۈچكە ئايلاندۇرۇپ يەنە ياشىشىمىز كېرەك. ئىشقىلىپ ئۈمىدلىك بولايلى ھەممىمىز. بۈگۈن شۇ ترامپنىڭ زېلېنسكىينى بەك قاتتىق ئەيىبلەپ كېتىشىدىكى سىرلار ھەققىدە سىلەرگە بەزى ئىگىلىگەن ئۇچۇرلىرىمنى پروگرامما قىلىپ سۇنىمەن. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ قايتا ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن قىلغان تۇنجى ئىشلىرىنىڭكى بىرسى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش بولدى. بىلگىنىڭلار، سىلەر بىلگەنگە ئوخشاش. مۇشۇ يولدا كۆپ تىرىشچانلىقلارنى كۆرسەتتى. ترامپ سايلام رىقابىتى جەريانىدىمۇ مۇشۇ ۋەزىپىگە ئولتۇرسام، 24 سائەت ئىچىدە ئۇكرائىنا روسىيە ئۇرۇشىنى توختىتىمەن دەپ ئامېرىكا خەلقىگە ۋە دۇنيا خەلقىگە ۋەدە بەرگەنتى. دونالد ترامپ روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن تېلېفوندا كۆرۈشكەندىن كېيىن، روسىيە ئۇكرائىنا تىنچلىق ئۇرۇشىنى، تىنچلىق ئۇچرىشىشىنى ئەرەبىستاندا ئۆتكۈزدى. ئەمما ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بۇ ئۇچرىشىشلارغا كېلەلمىدى. بۇ سەۋەبتىن ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ زېلېنسكىيگە قاتتىق ئاچچىقلاپ كەتتى ۋە ئۇنىڭغا ناھايىتى ھېلىقى ئېغىر سۆزلەرنى قىلدى. ئۇنداقتا نېمە ئۈچۈن ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ زېلېنسكىيگە بۇنچىلىك ئاچچىقلايدۇ ياكى زېلېنسكىيدىن مەمنۇن ئەمەس؟ ترامپ يەنە ئۇكرائىنا ئۇرۇشىنى باشلىغان كىشى زېلېنسكىي دەپ زېلېنسكىينى قاتتىق ئەيىبلىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ سايلام ۋاقتى توشقان بولسىمۇ، سايلام تېخىچە قىلمىدى. دىكتاتور، ئۇ بىر كومېدىيەچىتى، پەقەتلا بىر كومېدىيە ئارتىسى دەپ ئۇنى چۈشۈرۈپ، شۇنداق بىر قاتتىق گەپلەرنى قىلىپ كەتتى. بىلگىنىڭلاردەك، زېلېنسكىي ئامېرىكىنىڭكى سابىق پىرېزىدېنتى جو بايدېن بىلەن بەك ياخشى مۇناسىۋەتلەرنى قۇرغانتى. جو بايدېن ئۇكرائىنانىڭ روسىيەگە قارشى ھېلىقى ئۇزۇن مۇساپىلىق، ئۇزۇن مەزگىللىك فۈزە ئىشلىتىشىگىمۇ رۇخسەت قىلغانتى. ئەمما ترامپ بۇ خىل ۋەزىيەتنى تۈپتىن ئۆزگەرتىۋەتتى. دونالد ترامپ زېلېنسكىينى يەنە ئۇكرائىنادا مىليونلارچە كىشىلەرنىڭ ۋە ياشلارنىڭ ئۆلۈشىگە، بىھۇدە ئۆلۈشىگە سەۋەب بولدى دەپ ئەيىبلىدى. بەك جىق ئەيىبلەپ كەتتى زېلېنسكىينى. ئۇنىڭدىن باشقا بۇ دونالد ترامپقا يانداش ھالەتتە ئېلان ماسكمۇ تىۋىتتېردا ئۇكرائىنالىقلارنىڭ زېلېنسكىيدىن نەپرەتلىنىدىغانلىقىنى تىلغا ئالدى. ئېلون ماسك يەنە شۇ زېلېنسكىينىڭ بىر رەسىمىنى تىۋىتتېرگە چىقىرىپ، ئۇ بىر ئايال بىلەن چۈشكەن رەسىمكەن، بەلكىم خانىمىمىكى. شۇ رەسىمىنى تىۋىتتېرگە چىقىرىپ، ئۇكرائىنالىقلار ئۆلۈۋاتقان بىر مەزگىلدە رەسىمگە چۈشۈپ يۈرگەنلىكىنى ئەيىبلەپ كەتتى. ترامپنىڭكى بىر قانچە كۈن ئاۋۋال، مۇشۇ بىر قانچە كۈن ئاۋۋال ترامپنىڭكى دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسىمۇ زېلېنسكىيگە، بىرىنچىسى ترامپنىڭ ساڭا بولغان تاقىتى تۈگىدى. ئىككىنچىسى، ئۇكرائىنانىڭ نادىر ئېلېمېنتلىرىنى، يەنى بۇنى سەيرەك توپا دەپمۇ ئىشلىتىۋاتىدۇ مەتبۇئاتلاردا. مۇشۇلارنى ئۆز ئىچىگە ئالغان مىنېرال ماددىلىرىنى ئامېرىكىغا بېرىش كېلىشىمىگە ئىمزا قوي دېيىش ئارقىلىق زېلېنسكىينى قىستىدى. بولۇپمۇ دونالد ترامپ چىقىپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، ئامېرىكىنىڭكى ئۇكرائىناغا ئۇرۇش جەريانىدا بەرگەن ئۇرۇش ياردەم پۇللىرىنى تۆلىشىنى تەلەپ قىلغان ۋە ئۇكرائىنا يەر ئاستى بايلىقلىرىنىڭ 50 پىرسەنتىنى ئامېرىكىغا قايتۇرۇشنى تەلەپ قىلغانتى. ئۇ يەنە ئاشۇ ترامپنىڭ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسىمۇ يەنە ترامپ زېلېنسكىيدىن بەك راھەتسىز دەپ كەسكىن ئىپادە بىلدۈردى. ئۇ ئاخىرىدا يەنە بۇ ئامېرىكىلىقلارنىڭ ئۇكرائىنا خەلقىگە بەرگەن ئەڭ ئاخىرقى تارىخىي پۇرسىتى دەپ جاكارلىدى. ترامپ ئىچكى كومىتېتىنىڭ گەپ قىلىش ئۇسۇلىمۇ بەك كەسكىن بولۇپ، ئالدىنقى قېتىم نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنتلىرىغا ھەرگىز ئوخشىمايدۇ. بىر خىل ئىشقىلىپ شۇنداق جىق بىر دۇنيادا ئۆزگىرىش ھاسىل قىلىدىغاندەك، مۇشۇ بولۇپمۇ چاققان-چاققان ئىشلارنى چاققان-چاققان پۈتتۈرۈپ، دونالد ترامپ، مەسىلەن، ئۇكرائىنا ئۇرۇشىنى، مۇشۇ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇپ، گازادىكى ئىشلارنىمۇ تېزدىن-تېزدىن تۈگىتىپ، ئەڭ ئاخىرقى نىشانىنىڭكى مۇشۇ خىتاي كوممۇنىستىك پارتىيىسى، كوممۇنىزمنى، سوتسىيالىزمنى دۇنيادىن يوق قىلىدىغانلىقىدىن ئىبارەت بىر بېشارەتنى، بىر شەپىنى بېرىۋاتىدۇ دۇنيا خەلقىگە. بۇ ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى خۇشاللىنارلىق ئىش. بۇ يەنە خىتاينىڭ غۇلايدىغانلىقىغا ئاز قالغانلىقىنىڭكى بېشارىتى. مەن ئەسلىدە بۇ پروگراممامنى مۇشۇ خىتاي غۇلايدىغانلىقىغا ئاز قالغانلىقى ھەققىدە مۇشۇ بىر بەلباغ، بىر يولنى بويلاپ، شۇ جەرياندا بولۇۋاتقان ئىشلار، خىتاينىڭ ئىچكى ۋەزىيەتلىرى، خىتاينىڭ ئىقتىسادىي ئەھۋالى، پاي چەك بازارلىرى، مۇشۇ ھەقلەردە پروگرامما ئىشلەپ تەييارلاپ قويغانتىم. ئۇنىڭغىچە مەن قارىسام، بۇ زېلېنسكىينى بەك ترامپ ئەيىبلەپ كەتكەندىن كېيىن، توختاپ تۇرۇپ، بۇ نېمىشقا بۇ دونالد ترامپ بۇنچە ئەيىبلەيدۇ بىر دۆلەتنىڭ زۇڭتۇڭىنى دەپ، بۇنىڭ ئىچىگە كىرىپ قارىغان ۋاقتىمدا، شۇ نېمە، بۇنىڭ ئارقىسىدا يەنە شۇ نېمە باركەن، خىتاي باركەن-دە. خىتايغا مۇناسىۋەتلىككەن بۇ زېلېنسكىينى ئۇنچىلا ئەيىبلەپ كېتىشنىڭ. شۇنىڭ بىلەن بۇ تېما ھەققىدە بىر پروگرامما ئىشلەشنى مۇۋاپىق كۆردۈم. يەنىمۇ چوڭقۇرلاپ، مۇشۇ دونالد ترامپنىڭكى نېمىنى، زېلېنسكىينى نېمە ئۈچۈن ئەيىبلەيدىغانلىقى ھەققىدىكى پاكىتلارغا بىر قۇر قاراپ باقايلى. 2025-يىلى 15-يانۋاردىن 18-يانۋارغىچە داۋاملاشقان ميۇنخېن بىخەتەرلىك ئۇچرىشىشى جەريانىدا، ئامېرىكا سۇنغان يۇقىرىدىكى كېلىشىملەرنى زېلېنسكىي قوبۇل قىلىدۇ. بولدى، مەن نېمىنىڭ، ئۇكرائىنانىڭكى يەر ئاستى بايلىقلىرىنىڭكى 50 پىرسەنتىنى، يەنى ھېلىقى نادىر ئېلېمېنتلار ياكى سىيرەك توپا دېگەن نېمىلەر، دۇنيادا كەم ئۇچرايدىغان بايلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان 50 پىرسەنت ئۇكرائىنانىڭ بايلىقىنى ئامېرىكىنىڭكى مۇشۇ ئۇرۇش، ئۇكرائىناغا ياردەم قىلغان ئۇرۇش ياردەملىرىنىڭغا جاۋابەن بېرىشكە قوشۇلىدۇ. ئەمما ئارقىدىنلا يەنە زېلېنسكىي يېنىۋالىدۇ. ماياقتىن قوشۇلۇپ، ئاندىن كېيىن ماياقتىن يەنە يېنىۋالىدۇ. ترامپ ئۆزىنىڭكى ئالاھىدە ۋەكىلى كېيت كېللوگ، كېيت كېللوگ دېگەن كىشىنى زېلېنسكىي بىلەن كۆرۈشۈشكە ئۇكرائىناغا ئەۋەتىدۇ. بۇ ئىككىسى زېلېنسكىي بىلەن ترامپنىڭ ئالاھىدە ۋەكىلى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزمەكچى ئىدى. لېكىن، ئەمما تۇيۇقسىز ئەمەلدىن قالدۇرۇلىدۇ. زېلېنسكىينىڭكى بەرگەن باياناتلىرىدىمۇ ھېلىقى زېلېنسكىينىڭ نېمە دەۋاتقانلىقى ئېنىق ئەمەس بولۇپ قالدى. دونالد ترامپ يەنە ئۇكرائىنانىڭكى ناتوغا كىرىشىنى رەت قىلىدۇ. ئۇ بۇندىن كېيىن ئۇكرائىنانىڭ بىخەتەرلىكىنى قوغداش ناتو ۋە ئامېرىكىنىڭ ئىشى ئەمەس، بەلكى ياۋروپا بىرلىكىدىكى دۆلەتلەرنىڭ ۋەزىپىسى دەپ، ياۋروپا بىرلىكىدىكى دۆلەتلەرنىمۇ بۇ جەھەتتە ناھايىتى نۇرغۇن ئەيىبلەشلەردە بولىدۇ. ئەمدى ھېلىقى ئەرەبىستاندا ئۆتكۈزۈلگەن تىنچلىق، ئۇكرائىنا، روسىيە تىنچلىق نېمىسىدىمۇ، تىنچلىق يىغىنىدىمۇ، كېلىشىم ئۇچرىشىشىدىمۇ ئاساسەن روسىيەنى ئاساس قىلىدۇ، ئەمما خىتاينى سىقىپ چىقىرىدۇ بۇ يەردىن. ئەمدى مۇشۇ پاكىتلارغا قارىغان ۋاقتىمىزدا، روسىيە ئۇكرائىنا تىنچلىق ئۇچرىشىشىنىڭكى ئارقىسىدا ئامېرىكا خىتاي رىقابىتى بولۇۋاتقانلىقىنى ئەمدى كۆرۈۋالماق ئانچە تەس ئەمەس. پەردىنىڭ ئالدىدا مۇشۇ روسىيە ئۇكرائىنا تىنچلىق ئۇچرىشىشى بولۇۋاتقاندەك كۆرۈنسىمۇ، ئەمما پەردىنىڭ ئارقىسىدا روسىيە خىتاي ئامېرىكادىن ئىبارەت ئۈچ بۇرجەكلىك مۇناسىۋىتىگە دەز كېتىۋاتقانلىقىنى كۆرۈۋالماق ئانچە تەس ئەمەس. ترامپنىڭ زېلېنسكىيگە ئاچچىقلىشىشى، ئۇنى كومېدىيە ئارتىسى، كومېدىيان دەپ كىچىكلىتىپ، ئۇنى كەمسىتىپ سۆزلىشى، دىكتاتور دېگەندەك گەپلەر بىلەن زەربە بېرىشنىڭ ئارقىسىدا مۇشۇ زېلېنسكىينىڭ يوشۇرۇن ھالدا خىتاي بىلەن يېقىنلىشىۋاتقانلىقىدەك بىر ئەھۋالنى ترامپنىڭ سېزىپ قالغانلىقى سەۋەب بولغان. قېنى ئۇنداقتا پاكىتلارغا بىر قاراپ باقايلى. زېلېنسكىينىڭ ترامپ ئۆتكەن يىلى ئىيۇلدا، 7-ئايدا سۇيىقەستكە ئۇچرىغان ناھايىتى نازۇك بىر مەزگىلدە زېلېنسكىينىڭ خىتايغا يېقىنلىشىش ئۈچۈن زەيتىن شېخى ئۇزاتقانلىقى مەلۇم. يەنى تۈركچە مۇنداق زەيتىن شېخى ئۇزىتىش دېگەن ھېلىقى ياخشى بولۇپ قالايلى، مۇشۇنداق بۇرۇنقى مۇنداق دوست بولۇپ قالايلى، بىز تەرەپتە بولساڭ، بىزگە ياردەم قىلساڭ دېگەندەك بىر تەلەپتە بولغانلىقىنى بىلدۈرىدۇ. ئاشۇنداق بىر زەيتىن شېخى ئۇزاتقانلىقى مەلۇم. ئۇنداقتا خىتاي ئۇكرائىنا مۇناسىۋەتلىرىگە بىر نەزەر سېلىپ بېقىشىمىزغا توغرا كېلىدۇ. خىتاي بىلەن ئۇكرائىنانىڭ مۇناسىۋەتلىرى بۇرۇن زادى قانداقتى، ھازىر قانداق؟ خىتاي كىمنىڭ دوستىتى، ھازىر كىم تەرەپتە تۇرۇۋاتىدۇ؟ ئۇكرائىنا خىتاي بىلەن روسىيە ئۇرۇشى جەريانىدا خىتاينىڭكى ئۇكرائىناغا قىلغان ياردىمى سەۋەبلىك دوست بولۇپ قالمىدى. بەلكى ئۇرۇش باشلانغاندىن كېيىن خىتاي ئاخبارات ۋاسىتىلىرى ۋە ئىجتىمائىي تاراتقۇلار ھېلىقى روسىيەنى ئەيىبلەيدىغان كۆپلىگەن خەۋەرلەرنى ئېلان قىلىپ، ئۇكرائىنانى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ تۇرۇۋاتسىمۇ، لېكىن خىتاي دۆلىتىنىڭ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا ئۇكرائىنانىڭ دوستى ئەمەس، روسىيەنىڭ دوستى بولۇپ تۇرۇۋاتقانلىقىنى ئېنىق دۇنيا خەلقى كۆرۈپ تۇرۇۋاتقانتى. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن كېيىن شى جىنپىڭ زېلېنسكىي بىلەن ئاران بىر قېتىم تېلېفوندا كۆرۈشكەن. ئەمما پۇتىن بىلەن بولسا بەش قېتىم كۆرۈشكەن. ئۇدا بەش قېتىم كۆرۈشكەن. ئەمما ئۆتكەن يىلى ئىيۇلدىن كېيىن، يەنى ترامپ سۇيىقەستكە ئۇچرىغاندىن كېيىن، ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى دىمىترىي كۇلېبا ئۆتكەن يىلى 23-ئىيۇلدىن 26-ئىيۇلغا قەدەر خىتايدا زىيارەتتە بولدى. بۇ 2022-يىلى ئۇرۇش باشلانغاندىن بۇيان يۇقىرى دەرىجىلىك ئۇكرائىنا ئەمەلدارلىرىنىڭ تۇنجى قېتىم خىتاي زىيارىتى بولۇپ ھېسابلىنىدۇ. 4 كۈنلۈك زىيارەت جەريانىدا دىمىترىي ھەرگىز بېيجىڭغا بارمىدى. بېيجىڭغا بارماي، خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن گۇاڭجۇدا ئۇچراشتى. ئاندىن ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى دىمىترىي دەرھال خوڭكوڭغا كەتتى. خوڭكوڭغا بېرىپ، خوڭكوڭنىڭكى باش ۋالىيسى جون لى دېگەن كىشى بىلەن كۆرۈشتى. ئەمما بۇ كۆرۈشۈشلەردىن ھېچقانداق بىر ھېلىقى، مەيلى خىتاي تەرەپ بولسۇن، مەيلى ئۇكرائىنا تەرەپ بولسۇن، بىر بايانات ئېلان قىلمىدى. گېرمانىيەدە روسىيە خىتاي ئىشلىرى بويىچە مۇتەخەسسىس دەپ قارىلىدىغان ئالېكساندىر دۇبلىن ئىسىملىك بىر كىشى بار. ئۇ كىشى BBCنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا يۇقىرىدىكى ئۇچرىشىش ھەققىدە توختىلىپ، بۇ ناھايىتى كەم ئۇچرايدىغان دىپلوماتىك تاسادىپىيلىق ئىكەنلىكىنى تىلغا ئالغان. ئۇ يەنە بۇ ئۇچرىشىشنى خىتاينىڭ قەستەن بېيجىڭدا ئەمەس، بەلكى بېيجىڭدىن يىراق جايغا ئورۇنلاشتۇرۇپ، پايتەختنىڭ سىرتىدا سىمۋوللۇق ھالدا ئۇچرىشىش ئارقىلىق ھېلىقى كۆرۈشۈشنىڭ دىپلوماتىك سەۋىيەسىنى چۈشۈرۈش پىلانلانغان بولۇشى مۇمكىن. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، ھېلىقى بەك خەقلەر، باشقىلار دىققەت قىلىپ كەتمەيدىغان، يەڭ ئىچىدە بىر ئىشلارنى قىلىش ئويى بار بولۇشى مۇمكىن دېگەندەك پەرەزلەرنى ئوتتۇرىغا قويغان. ئەمما بۇ چاغدا خىتاينىڭ ھېلىقى ئۇكرائىناغا بولغان قىزىقىشىنىڭ سۇس ئىكەنلىكى ئاشكارىتى ئۇ چاغلاردا. شۇ، بۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا يەنە ۋاڭ يى دىمىترىي بىلەن گۇاڭجۇدا كۆرۈشۈپ بولۇپلا، دەرھال يەنە رۇس دوستى سېرگېي لاۋروۋ بىلەن كۆرۈشۈش ئۈچۈن ئاللىقاچان لوس ئانژېلېسقا كېلىپ بولغانتى. بۇ كۆرۈشۈشتىن كېيىن ئاشۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن لاۋروۋنىڭ كۆرۈشۈشىدىن كېيىن، خىتاي تەرەپ ئۇكرائىنا ۋەزىيىتى ھەققىدە ھېچقانداق بىر گەپ سۆز قىلمىغان، توختالمىغان ھالدا بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئەمما رۇسىيەنىڭكى مېدىيا خەۋەرلىرى، ئاخبارات ۋاسىتىلىرى لاۋروۋ ئاخبارات ۋاسىتىلىرىدە لاۋروۋ ۋاڭ يىنىڭ ئۆزىگە مۇشۇ ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن ئۆتكۈزگەن كۆرۈشۈشلىرى ھەققىدە، گۇاڭجۇدا كۆرۈشكەن كۆرۈشۈشلىرى ھەققىدە مەلۇمات بەرگەنلىكىنى رۇس ئاخبارات ۋاسىتىلىرىدا تىلغا ئېلىپ ئۆتتى. ئەمدى ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ خىتاي زىيارىتى شۇ دەل دونالد ترامپ سۇيىقەستكە ئۇچراپ 10 كۈندىن كېيىن بولغان. ھەم شۇنداقلا بايدېن سايلامدىن چېكىنگەن ۋاقىتلارغا توغرا كېلىدۇ. زېلېنسكىينىڭ يەنە مۇشۇ ۋاقىتلاردا، دونالد ترامپ سۇيىقەستكە ئۇچرىغاندىن كېيىنكى مەزگىللەردە خىتايغا بەك خۇشامەت قىلىپ، خىتاي تەرەپنىڭكى مۇشۇ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىدىن ھېلىقى ئۇكرائىنا بىلەن كۆرۈشۈش ئۈچۈن بىر يىغىن ئېچىش، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار كۆرۈشۈش ئۈچۈن بىر يىغىن ئېچىش تەكلىپىدە بولغانلىقى ھەققىدىمۇ مەلۇماتلار بار. ئۇنداقتا نېمە ئۈچۈن زېلېنسكىي خىتاي بىلەن يېقىنلىشىشقا بۇنچىلا ئالدىرايدۇ؟ خىتايغا نېمىشقا بۇنچىلىك خۇشامەت قىلىپ كېتىدۇ؟ ھەم بۇ ئىشنى يەنە نېمە ئۈچۈن دونالد ترامپ قەستكە ئۇچرىغان مەزگىللەردە تېخىمۇ جىددىي ھالەتتە ئېلىپ بارىدۇ؟ بۇنى، بۇ كىشىنى بەك ئويلاندۇرىدۇ. بۇ بەلكىم دونالد ترامپنىڭكى زېلېنسكىينى ئەيىبلەپ كېتىشىدىكى سەۋەبلەرنىڭ بىرسى بولسا كېرەك. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ قەستكە ئۇچراپ 2 ئايدىن كېيىن، يەنى 2024-يىلى 9-ئايدا زېلېنسكىي ئامېرىكىغا زىيارەتكە باردى. ۋە ئۇ يەردە پېنسىلۋانىيەدىكى سكرانتون ھەربىي ئىشلار ئوق-دورا ئەسلىھەلىرى مەركىزىنى زىيارەت قىلىدۇ. بۇ زىيارەت ئامېرىكىدا نۇرغۇنلىغان ھېلىقى غۇلغۇلىلارغا سەۋەب بولدى. بۇ زىيارەت ئۇكرائىنانىڭ ئامېرىكىدىكى باش ئەلچىسى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان بولۇپ، پەقەتلا دېموكراتچىلارلا كۆپ ساندا قاتنىشىدۇ. بۇ زېلېنسكىينىڭكى بۇ ھەربىي ئوق-دورا، ئامېرىكىنىڭ ھەربىي ئوق-دورا بازىسىغا قىلغان زىيارىتى جەريانىدا. ئۇنىڭدىن باشقا، پېنسىلۋانىيە ئۆلكىسىنىڭ باشلىقى جوش شاپىرو، سېناتور بوب كېيسېي قاتارلىقلارمۇ مۇشۇ نېمە، زېلېنسكىيغا ھەمراھ بولىدۇ. ئاقساراي ۋەكىللەر، ئاقساراينىڭكى ۋەكىللەر، يەنى تەمسىلچىلەر مەجلىسىنىڭ باشلىقى مايك جونسون زېلېنسكىينىڭكى بۇ ئامېرىكىغا قاراتقان زىيارىتىغا ناھايىتى سەلبىي باھا بېرىدۇ. ئۇ زېلېنسكىي ئامېرىكىغا پەقەتلا مۇشۇ كامالا ھاررىسنى سايلام رىقابىتى جەريانىدا قوللاش ئۈچۈن ئامېرىكىغا زىيارەت قىلدى، دەپ مۇنازىرە قىلىدۇ. بۇ ئەھۋاللار دونالد ترامپ بىلەن زېلېنسكىي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرگە دەز كەتكۈزۈپ قويىدۇ. بۇنىڭدىنمۇ يامان بولغىنى، زېلېنسكىينىڭ خىتاينىڭ يېنىدىن ئورۇن ئېلىش ئۈچۈن داۋاملىق ھالدا خىتايغا خۇشامەت قىلىشى بولىدۇ. ئەمدى زېلېنسكىينىڭ خىتايغا خۇشامەت قىلىۋاتقانلىقى بۇ يىل 2-يانۋار كۈنى خىتايلار تەرىپىدىن پەرق ئېتىلىدۇ ھەم مەتبۇئاتلار، خىتاينىڭ مەتبۇئاتلىرىدا ئانچە-مۇنچە كۆرۈلۈشكە باشلايدۇ. خىتاينىڭ ئەسكىرىي گېزىتلىرىنىڭكى بىرىدە ھەم زېلېنسكىينىڭ خىتايغا خۇشامەت قىلىۋاتقانلىقىغا ئائىت كۆز قاراشلار ئەكس ئەتتۈرۈلگەن ماقالىلارغا يەر بېرىلىدۇ. خىتاينىڭكى بەزى گېزىتلىرىدە ئوچۇق-ئاشكارا ھالدا زېلېنسكىينىڭ خىتايدىن ياردەم تەلەپ قىلىۋاتقانلىقىغا ئائىت ماقالىلار ۋە كۆز قاراشلار بارغانچە گېزىتلىرىدىكى ھېلىقى كوممېنت، كۆز قاراشلارنى يازىدىغان يەرلەردە، ئۇنىڭدىكى سوشيال مېدىيالىرىدا كۆپلەپ بېسىلىشقا باشلايدۇ. ھەمدە زېلېنسكىي خىتاينىڭ ئۇكرائىناغا يېڭىدىن تەيىنلەنگەن باش ئەلچىسى بىلەنمۇ كۆرۈشىدۇ. ئۇندىن باشقا، زېلېنسكىينىڭ ھۆكۈمەت ئىشخانىسىدىكى يۇقىرى دەرىجىلىك بىر ئەمەلدارنىڭمۇ ھەم خىتاي ئەلچىخانىسى بىلەن كۆرۈشكەنلىكى، خىتاي ئۇكرائىنا ھەمكارلىقى، بولۇپمۇ خىتاينىڭ روسىيە ئۇكرائىنا مەسىلىسىنى ھەل قىلىشتىكى مۇھىم رولىغا ناھايىتى يۇقىرى باھا بېرىش سىمۋول قىلىنغان بىر شەپكىنى خىتاي ئەلچىخانىسىنىڭ بىر خادىمىغا مۇشۇنداق سىمۋول خاراكتېرلىك بىر شەپكىنى ھەدىيە قىلغانلىقى ئاشكارىلانغان. دەل مۇشۇ يەرگە كەلگەندە ئىشلار ناھايىتى قالايمىقانلىشىپ كېتىدۇ. چۈنكى خىتاي روسىيەنى قوللاۋاتقان ئەمەسمىدى؟ بىز شۇنداق دەپ چۈشىنىمىزدە، بىز دۇنيادىكى پۈتۈن خەلقلەر خىتاي روسىيەنى قوللاۋاتىدۇ دەپ چۈشىنىپ كەلگەن. ھەم مۇشۇنداق سوئال تۇغۇلىدۇ. ئەجەبا نېمە ئۈچۈن خىتاينى مەدھىيەلەشنىڭ سىمۋولى بولغان شەپكە ھەدىيە قىلىندى خىتاي كونسۇللۇقىنىڭ مەخسۇس ئادىمىگە؟ ۋە بىر نەچچە قېتىم خىتاي تەرەپتىن يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ئۇچرىشىشىنى يەنە تەلەپ قىلىنىدۇ. مۇشۇنداق، ۋاي، بىزگە بىر يىغىن ئاچقانمىساڭلار، مۇشۇ بىز بىر كۆرۈشكەنمىساق، ئۇكرائىنا، روسىيە ئۇرۇشى مەسىلىسى ھەققىدە بىر سۆزلەشسەك دەپ، خىتايدىن يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىدىن بىر يىغىن ئېچىپ بېرىش ھەققىدە كۆپ قېتىم تەۋسىيەلەردە بولدى. خىتاي پۇقرالىرىنىڭ خىتاي ئۇكرائىنا مۇناسىۋەتلىرىگە بولغان كۆز قاراشلىرى بايان قىلىنغان ماقالىلاردا يەنە ئۆتكەن يىلى دېكابىردا ئۇكرائىنا تەرەپنىڭ دۇنيانىڭ ئىككىنچى چوڭ ئىقتىسادىي گەۋدىسى ھېسابلانغان خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى ياخشىلاشنىڭ پايدىلىق بولىدىغانلىقى ھەققىدە بىر بايانات ئېلان قىلغانلىقى تىلغا ئېلىنغان. ھەيران قالارلىق. مۇشۇ يەرگە كەلگەندە ئەمدى ھەممىمىز ھەيران قالىمىز-دە. چۈنكى ئۇكرائىناغا ئاساسلىق ياردەم ئامېرىكا ۋە ئاساسلىق ياردەم ئامېرىكا ۋە مۇشۇ ياۋروپا بىرلىكىدىكى ئەزا دۆلەتلەردىن كېلىۋاتقان بولۇپ، پەقەتلا ئامېرىكىنىڭ، بىر ئامېرىكىنىڭ ئۇكرائىناغا قىلغان ياردىمى 170 مىليارد ئامېرىكا دوللىرى. بىر نەچچە كۈن ئاۋۋال بۇ ساننى نېمە كىم، دونالد ترامپ مۇشۇ 350 مىليارد دوللار دەپ تىلغا ئالدى. بۇ پەقەتلا ياۋروپا بىرلىكىنىڭكى ياردەملىرىدىن باشقا. ئۇيغۇر ماقال تەمسىللىرى بويىچە ئېيتقاندا، بۇ ئەمدى ھېلىقى مۇشۇ زېلېنسكىينىڭ داننى سىزنىڭ قورارىڭىزدا يەپ، ھېلىقى تۇخۇمنى قوشنىسىنىڭ ئۆيىدە، قوشنىسىنىڭ قوراسىغا تۇخۇم تىققان توخۇغا ئوخشايدۇ ئەمدى. دېمەك، بۇ يەردە ئامېرىكىدىن ياردەمنى ئېلىپ تۇرۇپ، ياۋروپا بىرلىكىدىن ياردەمنى ئېلىپ تۇرۇپ، خىتايغا يەنە زەيتۇن شېخى ئۇزىتىشنىڭ نېمە كېرىكى بار؟ دېمەك، زېلېنسكىي خىتايغا مۇشۇ زەيتۇن شېخى ئۇزىتىش بىلەن خاتالاشتى. چۈنكى خىتاي رۇسىيەنىڭ دوستى ۋە رۇسىيەگە ياردەم قىلىۋاتقان بىرسى ھېسابلىناتتى. خىتايلارمۇ زېلېنسكىينىڭ بۇ تەكلىپىنى غەلىتە ھېس قىلدى. ئەلۋەتتە، بۇ بىر غەلىتىلىك، ھەممىمىز ئۈچۈن بىر غەلىتىلىك. ئۇندىن باشقا، بۇ يىل 15-فېۋرال كۈنى ميۇنخېندا ئۆتكۈزۈلگەن بىخەتەرلىك ئۇچرىشىشىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئۇكرائىنانىڭ يېڭىدىن تەيىنلەنگەن تاشقى ئىشلار مىنىستىرى سېبىھا ئاندرېل بىلەن كۆرۈشتى. خىتاينىڭ زۇۋانى بولغان CCTVدە ۋاڭ يىنىڭ خىتاي بىلەن ئۇكرائىنانىڭ 2011-يىلدىن ئېتىبارەن بىر دوستلۇق ئەنئەنىسىگە ئىگە ئىكەنلىكىنى ۋە ئىستراتېگىيەلىك ئورتاق شېرىك ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەنلىكىنى ئالاھىدە خەۋەر قىلدى. بۇ خىل ئەھۋاللارغا قارىتا خىتاي ئىجتىمائىي تاراتقۇلىرىدا بىز قاچاندىن باشلاپ ئۇكرائىنا بىلەن دوست بولۇپ قالدۇق دېگەن مۇنازىرىلەر ئەۋج ئېلىپ كەتتى خىتاي خەلقى ئارىسىدا. ۋە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى تور بېتىدە ۋاڭ يىنىڭ ئۇكرائىنا يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن بولغان كۆرۈشمىلىرى ۋە يۇقىرىدىكى باھالىرىغا كەڭرى يەر بېرىلدى. شىنخۇا ئاگېنتلىقىمۇ خىتاي ئۇكرائىنا مۇناسىۋەتلىرىنىڭ چوڭقۇر يىلتىزى بارلىقىنى تەكىتلىدى ۋە 2011-يىلدىن ئېتىبارەن ئىستراتېگىيەلىك ئورتاقلىقى بارلىقىنى تەكىتلىدى. ئۇكرائىنانىڭ يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشۈش ھەققىدە بايانات ئېلان قىلىپ، بىر مۇنچە گەپلەرنى قىلدى. ئۇكرائىنا تەرەپنىڭمۇ مۇشۇ ميۇنخېن بىخەتەرلىك كونفېرانسى، يەنى ئۇچرىشىشىدا ۋاڭ يى بىلەن كۆرۈشكەنلىكى ھەققىدە بايانات ئېلان قىلىپ، ئاشۇ بىر مۇنچە گەپلەرنى قىلدى. بۇنىڭ ئىچىدە بىر خىتاي پىرىنسىپىدا چىڭ تۇرىدىغانلىقى ۋە ھاكازا دېگەندەك گەپلەرنىمۇ قىلدى. ئەمدى بىر خىتاي پىرىنسىپىدا چىڭ تۇرۇش دېگەن گەپ، تەيۋەننى ئېتىراپ قىلماسلىق دېگەن گەپ. ئامېرىكا تەرەپ ئىزچىل تەيۋەننى قوغداپ كېلىۋاتقان بىر دۆلەت. ئەمما بىز شۇنداقلا يەنە بىز ئۇكرائىنا ئۇرۇش باشلانغاندىن بۇيان تەيۋەننىڭ ئۇكرائىنانىڭ يېنىدا تۇرۇپ قوللاپ كەلگەنلىكىنى بىلىمىز. ئەگەر ئۇكرائىنا خىتاينىڭ بىر خىتاي سىياسىتىنى قوللايدىغان بولسا، بۇ ئامېرىكىنىڭ يۈزىگە ئۇرۇلغان بىر شاپىلاق بولىدۇ، ئەلۋەتتە. ئەلۋەتتە، ئامېرىكا باشلىق غەرب ئەللىرىنىڭكى ئۇرۇش جەريانىدا ئۇكرائىنانى قوللىغانلىقىنى، خىتاينىڭ بولسا رۇسىيەنى قوللىغانلىقىنىمۇ ياخشى كۆرۈپ تۇردۇق. ئۇكرائىنانىڭ بېيجىڭ بىلەن بولغان يېقىنلىقىدىن كېيىن رۇسىيەمۇ خىتاينى ئەيىبلەشنى باشلىدى. رۇسىيەمۇ جىم تۇرمايدۇ-دە، ئۇكرائىنا بېيجىڭ بىلەن بولغان يېقىنلاشقاندىن كېيىن، بېيجىڭ خۇشامەت قىلىپ قىلىۋاتقانلىقلىرىنى بىلگەندىن كېيىن، رۇسىيەمۇ خىتاينى ئەيىبلەشكە باشلىدى. رۇسىيە تاشقى ئىشلار ۋە مۇداپىئە كونسېيى باشقۇرۇش ئورنىنىڭ ئەزاسى ئالېكساندىر لوسېۋ. ئالېكساندىر لوسېۋمۇ رۇسىيەنىڭ ئاساسلىق تېلېۋىزىيە قاناللىرىدىكى رېفلېكس دېگەن بىر پروگراممىدا، رېفلېكشن ناملىق بىر پروگراممىدا 2025-يىللىق يېڭى يىل سۆز قىلىپ، رۇسىيە خەلقىگە مەن رۇسلارنىڭ تېخىچە خىتاينىڭكى چاغان بايرىمىنى تەبرىكلەپ يۈرۈۋاتقانلىقىدىن چوڭقۇر ئەپسۇسلۇق ھېس قىلىمەن دېگەن. رىياسەتچى، ۋاي، بۇ نېمە دېگىنىڭىز؟ بۇ بەكلا گۈزەل بىر ئەھۋالغۇ دېگەن ۋاقتىدا، ئالېكساندىر لوسېف، بەزى كىشىلەر بۇنى خىتاي بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى مەدەنىيەت ئالماشتۇرۇش دەپ چۈشىنىۋاتىدۇ، ئەمما رۇسىيە خەلقى شۇنى بىلىشى كېرەككى، ئۇكرائىنا ئارمىيەسى تەرىپىدىن ئىشلىتىلگەن ئىنسانسىز ئايروپىلانلارنىڭ جىقىنى خىتاي تەمىنلىگەنلىكىنى ئويلاپ باقتىڭىزمۇ؟ قانچە مىڭلىغان خىتاي، قانچە مىڭلىغان خىتايدا ئىشلەنگەن ئىنسانسىز ھەربىي ئايروپىلانلار ئەسكەرلىرىمىز ۋە خەلقىمىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇنى مەدەنىيەت ئالماشتۇرۇش دېگىلى بولامدۇ؟ دېگەن. ئەمدى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، مەن پروگراممامنىڭكى خاتىمە قىسمىغا، يەنى ئاخىرلىشىش باسقۇچىغا، يەنى قۇيرۇقىغا كېلىپ قالدىم. مەن بۇ يەردە ئەمدى مۇشۇ ترامپنىڭكى خاراكتېرى ھەققىدە ئازراق توختىلىپ ئۆتمەكچىمەن. بەزى كىشىلەر دونالد ترامپنىڭ خاراكتېرىنى مۆلچەرلەش بەك قىيىن، بىردە ئۇنداق، بىردە بۇنداق دەپ بولۇپ قالىدۇ، دەپ ئويلايدىكەن. ئەمما مەن ئۇنداق ئويلىمايمەن. دونالد ترامپ بىر ئىشنى قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ بىر خىل باشقىلارغا ھېلىقى ناھەقچىلىق بولۇپ قالمىسۇن دەپ، ھېلىقى ئاغامچىنى سەل ئۇزۇنراق قويۇۋېتىدىكەن. بۇ ئەھۋال ھېلىقى بىردە بىر ياڭزا، بىردە بىر ياڭزا بولۇپ قالغاندەك كۆرۈنۈپ قالىدىكەن. مەسىلەن، تىك توكنى بەند قىلىمەن، تاقايمەن دەپ دونالد ترامپ شۇنداق دېگەن. ئۇنىڭدىن كېيىنلا دونالد ترامپ ئۇنى 65 كۈن ئۇزارتىدىغانلىقىنى، تاقاش مۇددىتىنى 65 كۈن ئۇزارتىدىغانلىقى ھەققىدە بىر بايانات بەردى. بۇ كىشىلەردە تىك توكنى قوللاۋاتقاندەك، تاقىمايدىغان بولۇپ قالغاندەك ياكى گېپى تۇرمىغاندەك بىر خىل چۈشەنچە بېرىپ قويىدىكەن، قويدى. لېكىن دونالد ترامپ ھېلىقى ناھەقچىلىق بولۇپ قالمىسۇن دەپ، تىك توكنى خىتاي كوممۇنىست پارتىيىسىدىن ئايرىلىپ چىقىپ، ئامېرىكىدا يېڭىدىن بىر شېرىك تېپىش ئۈچۈن بىر پۇرسەت بەرگەن بولدى. ئۇنىڭدىن باشقا، يەنە مۇشۇ مېكسىكا، كانادا قاتارلىق دۆلەتلەرگىمۇ 25% باج قويغاندىن كېيىن، يەنە بىر ئاي ئۇزارتىپ بەردى مۇددەتنىچۇ، ئاغامچىنى كەڭرەك قويۇپ، ئۇلارغا پۇرسەت بەردى. دونالد ترامپ بىلەن مۇشۇ ھېلىقى دېل، كېلىشىملەرنى نېمە قىلىشقا. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، دونالد ترامپنى مۇشۇنداق ئۆزىنىڭكى سۆزىدە تۇرمايدىغان، مۇشۇنداق دەپ ھېس قىلىنىپ قالىدىكەن. لېكىن قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈن مانا جۈمە كۈنى زېلېنسكىيمۇ ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكا دونالد ترامپ بىلەن كۆرۈشۈپ، دونالد ترامپنىڭ دېگەنلىرىگە 50% بايلىقلارنى بېرىش كېلىشىمنامىسىگە قول قويماقچى. ئىشلار بارغانسېرى ياخشىلىنىۋاتىدۇ. يەنە نۇرغۇن كىشىلەر دونالد ترامپ شۇ دۇنيادىكى ھەممە دۆلەتلەرگە قاتتىق پوزىتسىيە تۇتۇپ، ئۆزىنىڭ دۈشمىنىنى كۆپەيتىۋەتتى. بۇنداق قىلسا يالغۇز قالىدۇ دەپ قارايدىكەن. لېكىن ھازىر قاراپ باقساق، ئىرانمۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشىش ئۈچۈن تەرەددۇت قىلىۋاتىدۇ. زېلېنسكىيمۇ يەنە ئۇنداق دەپ، مۇنداق دەپ قىلغان بىلەنمۇ يەنە بۈگۈن ئامېرىكىغا كېلىپ، دونالد ترامپ بىلەن كېلىشىمگە قول قويماقچى. ئۇنىڭدىن باشقا رۇسىيەمۇ ئامېرىكىغا ھېلىقىندەك بىر يەر ئاستى بايلىقلىرىدىن خېلى جىقلارنى بېرىدىغانلىقىنى ھەم ئۇنداق ھېلىقى كەم ئۇچرايدىغان ئېلېمېنتلار ئامېرىكىغا كېرەك بولسا، ۋاي بىزدە بار دەپ شۇنداق ئامېرىكىغا يېقىنچىلىق قىلىۋاتىدۇ. بۇ ناھايىتى چوڭ بىر ئىلگىرىلەش. رۇسىيەنى يېنىغا ئالماستىن تۇرۇپ، ئامېرىكا خىتايدىن ئىبارەت بۇ كوممۇنىستنى، بۇ دۇنيالارغا تارقاپ كەتكەن، بۇ ھېلىقى چوڭقۇر يىلتىز تارتىپ كەتكەن بىر كوممۇنىست پارتىيىنى بىر تەرەپ قىلغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. ئۇنىڭدىن باشقا يەنە ماۋۇ گازا مەسىلىلىرى بۇلاردىمۇ يەنە دۇنيانىڭ ئومۇميۈزلۈك بىر تەرتىپىنى يېڭىدىن رەتكە تۇرغۇزماقچى بولۇۋاتىدۇ. ئۇنىڭ، مەن ھەم كىتابلىرىم ھەققىدە تۆۋەن توختىلىپ قويماقچىمەن. مەن بۇ پروگراممام تۈگىگەندىن كېيىن ھەر بىر پروگراممامنىڭ ئاستىغا مېنىڭ كىتابلىرىم بار تور بەتنى، يەنى ئۇيغۇر پروجېكت فوندى، مۇشۇ ئامېرىكىدىكى ھۆرمەتلىك ئەركىن سىدىق ئاكىمىز ئاچقان ئۇيغۇر پروجېكت فوندىنىڭ تور بېتىدە ئارقىلىق مېنىڭ تۆت پارچە كىتابىمنى، بولۇپمۇ بەشىنچى فېۋرال ئارخىپلىرى، بىرىنچى، ئىككىنچى كىتابىمنى ھەم ماقالىلەر توپلىمىمنى مۇشۇ يەردىن كۆرەلەيسىلەر. ئەمدى ئۇيغۇرلارنى مەن كىتاب ئوقۇمايدۇ دەپ قەتئىي ئەيىبلىيەلمەيمەن. چۈنكى كىتاب ئوقۇش ناھايىتى مۇشۇ خاتىرجەم، بەختلىك كىشىلەرنىڭ ئىشى بولۇپ، ناھايىتى خاتىرجەم بولغاندا ئادەمنىڭ كىتاب ئوقۇغۇسى كېلىدۇ. ھېلىمۇ ئۇيغۇرلار مۇشۇنچىلىك چوڭ قىرغىنچىلىقلار، ۋەتەن بىلەن بولغان ئالاقىسىنىڭ ئۈزۈلۈپ قېلىشى، ئاتا-ئانىلىرى بىلەن بولغان ئالاقىسىنىڭ ئۈزۈلۈپ قېلىشى، دۇنيادا ھېچقانداق بىر ئادەمنىڭ بېشىغا كەلمەيدىغان، بىر مىللەتنىڭ بېشىغا كەلمەيدىغان مۇشۇنداق بىر ئەھۋالغا دۇچ كەلگەن تۇرۇپمۇ يەنە كىتابلارنى ئوقۇۋاتىدۇ. ئۆزۈڭلارنى ئەركىن قويۇپ بېرىپ، ئوقۇغۇڭلار. ئوقۇغۇڭلار كەلگەندە ئوقۇڭلار، ئوقۇغۇڭلار كەلمىگەندە ئوقۇمىساڭلارمۇ بولىدۇ. مەن بۇ كىتابلىرىمنى پەقەت كېلەچەك ئۈچۈن يازىمەن. ئۇنىڭدىن باشقا، بۈگۈننىڭ قەدىرلەنمەيدىغانلىقىنى مەن بەك ياخشى بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن تۈنۈگۈن بولغان ۋاقتىدا ئۇنىڭدىكى ئۆزىنىڭ قىممىتىنى تاپىدۇ. بۇنى بەك ياخشى بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن ئۈچۈن يازمايمەن. مەن كېلەچەك ئەۋلادلار ئۈچۈن قەلەم تەۋرىتىمەن. ئەمىسە شۇ يەرگە كىرىپ قارىساڭلار، مەن ئۆزۈمنىڭ تەرجىمانلىرىمنى سىلەرگە سۆزلەپ ئولتۇرالمىدىم. چۈنكى مەن بەك بۇرۇن، 2005-يىل، 2003-يىلى، 2003-يىلى ۋەتەندىن چىقىپ كەتكەن. شۇڭا كونىلار بىلگەن بىلەن ياشلار ۋە يېڭىدىن ۋەتەندىن چىققانلار بىلمەيدۇ. ئاشۇ يەرلەردىن مېنىڭ تەرجىمانلىرىمنى، مېنىڭ قەلەم تەۋرىتىش ئۇسۇلۇم ۋە ئۇسلۇبۇمنى، مەيدانىمنى ۋە ئىرادەمنى كۆرۈپ باقساڭلار بولىدۇ. مەن 2022-يىلى، 2023-يىلى، 2024-يىلى، ئۇدا ئۈچ قېتىم تۈركىيەدىكى تۈرلۈك كونفېرانسلارغا، لېكسىيە سۆزلەش پائالىيەتلىرىگە بېرىپ، لېكسىيەلەر سۆزلىدىم. بۇ جەرياندا بەك تەكىتلىگىنىم مۇشۇ قىرغىنچىلىق ھەققىدە كۈندىلىك خاتىرە يېزىش. كېيىنكى پروگراممىلىرىمدا، بۈگۈن پروگراممام يەنە ئۇزىراپ كەتتى. كېيىنكى پروگراممىلىرىمدا كۈندىلىك خاتىرە يېزىشنىڭكى پايدىسى ھەققىدە، قىرغىنچىلىق ھەققىدە ئۆزىمىزنىڭ بېشىمىزدىن ئۆتكەنلەرنى خاتىرە قىلىپ يېزىشنىڭكى مۇھىملىقى ھەققىدە يەنە توختىلىمەن. چۈنكى بىز خىتايغا ئۇلايدىغانغا بەك ئاز قالدى. بۇنىڭغا چوڭقۇر ئىشىنىشىڭلار كېرەك. مەن بەك چەكسىز ئىشىنىمەن. سىلەر ماڭا ئىشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بىز ۋەتەن غۇلاپ، ۋەتەنگە كىرگەندىن كېيىن ۋەتەندىكى خەلقىمىزگە بىر سوۋغات بېرىشىمىز كېرەك. بىز بىر يەرگە بارساق، ئادەمگەرچىلىك قىلىپ بىر سوۋغا سالاملارنى ئاپىرىمىزغۇ دوستلىرىمىزغا. شۇنىڭغا ئوخشاش ۋەتەندىكى خەلقىمىزغىمۇ بىز ھېلىقى سوۋغا سالاملارنى ئېلىپ بېرىشىمىز كېرەك. بىز نېمە ئىش قىلدۇق؟ ئۇ ۋەتەندىكى خەلقىمىز لاگېرلاردا، ئانىڭدىن كېيىن خىتايدىن ئىبارەت مۇستەبىت ھاكىمىيەتنىڭ ئاستىدا بولغانلىقى ئۈچۈن ئىچىدىكىلىرىنى تۆكەلمەيدۇ، يازالمايدۇ، يازغۇچى شائىرلىرىمىز تۈرمىلەردە. بىز مۇشۇ قىرغىنچىلىق جەريانىدا بېشىمىزدىن كەچۈرگەنلىرىمىزنى، ئىچكى ھېسسىياتلىرىمىزنى، ئويلىغانلىرىمىزنى خاتىرە قىلىپ يېزىپ، ۋەتەنگە بارغاندىن كېيىن بۇنى توپلاپ، رەتلەپ، نەشر قىلىپ، ھەم خەلقىمىزگە، ھەم دۇنياغا سۇنۇشىمىز كېرەك. ھەر خىل تىللاردا تەرجىمە قىلىشىمىز كېرەك. مەن ئاشۇ ئىستانبۇلدىكى لېكسىيەلىرىمدە دۇنيانى ئىككى نەرسىنىڭ فەتھ قىلىدىغانلىقى، بىرسىنىڭ قورال، يەنە بىرسىنىڭ قەلەم ئىكەنلىكىنى تەكىتلىگەنتىم. شۇڭا مەن كۆپچىلىكتىن، مەيلى ئەرلەر بولسۇن، مەيلى ئاياللار بولسۇن، ھەممىسىنىڭكى، ھەممىڭلارنىڭ، ئۆزۈڭلارنىڭ مۇشۇ ۋەتەن تاقىلىپ قالغان 2016-يىلدىن بۇيانقى 8 يىل جەريانىدا بېشىڭلاردىن ئۆتكەن كەچمىشلىرىڭلارنى ۋەتەنگە سوۋغا سۈپىتىدە يېزىپ خاتىرىلەپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ۋە مۇشۇنى يەنە تەكىتلەيمەن. شۇنىڭ بىلەن بۈگۈنكى پروگراممام مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بىر بەلباغ، بىر يولنى بويلاپ، خىتاينىڭكى غۇلايدىغانغا ئاز قالغانلىقى ھەققىدىكى پاكىتلارنىڭ كېلەركى قىسمىدا كۆرۈشەيلى. ئامان بولۇڭلار.